واجہ نگبت، استا یا ہلکے، ہلکا استا یا بادشاہے، بادشاہ ء دو بچکیں چک و یک جنکیں چکیا۔ جنکیں چک ء نام ء بانک عروس۔ بانک عروس رنگ و دانگا زیبناکیں جنکے ء شوق ء۔ بادشاہ ء ملک دگہ وڑا درستا شر ء خوشحال ء برابر ء، بلے بادشاہ ء ملک ء توکا دگہ مسئلہ ایش ات کہ بادشاہ ء ہمساہگیں ملک مدام پہ جنگ ء ساڑی ء و مدام اشانی جنگ و جدل چلتگ اتنت۔ گڑا ہمے کش ء ہمساہگیں ملک ء کاگدے پر کو بادشاہ ء را کہ تیار بو، من پہ تو جنگ ء پیداک آں۔ بادشاہ ء وتی دوئیں پرزندہ و جنین و مردم درو فوج رعیت زو دیم پہ ہما جنگ ء، بلے وتی جنک ء را شاتی نہ بو کہ من جنگ ء بہ برانیں۔ جنک ء را قاضی و وزیر ء گوشتی، شما ہمدا شہر ء بجلے، ایندگہ جنین و مردم کار شما شانی پان و پان ء۔ او بانک عروس ہم شمئے چکیں، شمئے چکے حساب ء ایں، شما ایشی ء چار و دلگوش ء بکنے۔ قاضی ء و وزیر ء گو کہ شر ایں۔ بادشاہ شو واجہ جنگ ء، جنگ بی چلے تنگو آنگو۔ بزن نہ کنے قاضی ء و وزیر دل غیر ایں پہ جنک ء۔ اچھا، اے بلے ایشاں ٹوٹل اے واسطہ جتگا کہ جے کئے نی پدا دوبارہ اتک نہ کن۔ مطلب، بادشاہ۔ او بادشاہ اے جنگا کہ روگے، اے مرد گوں مڑ بدان، دوبارہ پدا زندگی آ، ما تنت کہ پدا زندگ بی بی بئے نا۔ ایشاں ہو کہ ما اس جنکا بریں چہ وتا۔ جنکا پشتا کشیں، بادشاہ و نئے۔ واجہ وزیر سپا شو۔ بادشاہ ہمودا کہ جنک لوگا ہمودا۔ گوشی کہ پت جنگ ء حالاں بدے۔ جنکا جست کو۔ وزیر ہچ معلوم نہیں کہ اودا جنگ باریں چہ وڑیں، بزاں کہ ہچ صحیح نہیں۔ چانگو وزیر دے بادشاہ ایر کتا کہ واجہ مئے رسدے مالے و مطلب چیزے کہ کمزور بی دگہ پوجے تو پما را دیں اکاں۔ وزیر ہچ صحیح نہیں، جنکا پہمے کہ ای وزیر پہ پتا شریں وزیرے نہیں۔ او اے وزیر کہ ادا اتکا، ایشی ء ہم نیت پما شر نہیں۔ جنکا را گڑا وزیر نقد کو، گو گوشتے، منی نیت انت کہ من ترا بگراں۔ تئی پت نی نہ۔ تو منا بگر، من بادشاہاں، تو منی بانکے۔ بنے۔ گو تو چون بی، مزنیں ہمدا سرا کپے کتے گونڈ جنکا گو کہ، جنکا شرے دگہ وڑ و پیم نی۔ جنکا گو مرواں بری جانی شوداں کایاں گڑا۔ جنک شو پتے پسیلہ۔ جنک واجہ ہمودا پسیلہ ایں، واجہ نعیمے۔ جی ہو۔ جنک گڑا ہمودا جنکا شریں۔ ہمودا اوزارے کروے زو۔ او ہردے کہ وزیر چاری جنک گار ایں۔ وزیر نزدیکا ہمے دروازگ دپا ہات نی گوشے داشتاں کہ باریں آپ رسگیں انا۔ وزیر ء واجہ جنکا پاک کو، دروازگ پاک کو، چست کو ہمے کروارا زبر اشی سرگا۔ شر زخمی کو اے دیما مولد رد کن، بیجان تو بیجان ما۔ شان ہلکا پا مشت و مٹوں و لٹ کو شان جنت کو یلدا۔ وزیر واجہ کجیں ٹپی ٹوٹی ہیں برباد ہیں۔ وزیر شو وتی لوگا جنینا جست کو چون ہے پترا؟ وہ سلامت بیتے شتگے۔ میترا دگہ ہزار ٹپ پریں اتکگے تو۔ گوشی، او من چو را رواجی شتر تا کپتگ، اڑتگاں گوں جو تہار بیتا شپ۔ جوڑے شپی بیتا تہار بیتا، میم نہ کتا۔ گڑا خیری گپ جنکا بلے کسی گوں ما گپ نہ کو۔ ہندگی شپ بی وجہ قاضی پدا شو۔ قاضی شو کہ ما ہوں وزیر ناکام بوتا، من وڑ و پیمی کنانے۔ تامے چشان۔ او، تامے چشان۔ گڑا واجہ قاضی شو، قاضی گما ہوں، جنکا ہمے وڑیں دابے کو، دابے کو، قاضی ہوں ٹکرے لٹ و مٹ وا۔ قاضی بھی ہلکا پہ جند بھی۔ گڑا نی چیزے روچا رند، اینی دوئیں اجالتاں، دوئیں ٹپیاں۔ بادشاہ اگاں بئے، بادشاہ صحیح بی کہ مانو، مطلب وزیرا و قاضی ما چوشیں کارے کتا، پار زندگی حرامیں۔ ایشاں واجہ بادشاہ آیگا ساری، ایشاں اطلاع گے کہ بادشاہ جنگ کٹتا۔ بادشاہ دیم پہ شہرا پیداکی۔ ایشاں دہ دیا کاگدے زو نوشت کہ بادشاہ تو تئی غیر موجودگی ءَ تو کہ ادا موجود نہ بیتگے، تئی جنکا ءَ تہ سلیں کار کتا، تئی جنک پہ تو بلائیں کسے پولنگے۔ بوتامے ہڑ داشاں۔ کاگدار واجہ باست دیم پہ بادشاہ گوں تی پوجا ڈولیں کاریں جنگ کٹتا پیداکیں لشکر کشیں۔ لشکر کے نزدیک وت وزیر و قاضی پیش سلام بیتاں، بادشاہ صاحب دست چکتاں، چشکو آکو۔ گڑا بادشاہ ءَ را یک کرا کشتے، اشتی بادشاہ گوں تو مارا گپے آ۔ بادشاہ چی گپے؟ چی واجہ مئے دپ نہ گراں۔ ما گوں وتی دپا اے گپاں کت نہ کنیں، ما اے درائیں گپ ہمے کاغذا نبشتہ کتگاں۔ کاغذا بزیرے۔ بادشاہ واجہ کاغذا را زو پچ کو ونت۔ او بادشاہ ٹیلک در اتکاں۔ یہ منی جنک چوشیں جنکے نہ بیتا کہ چوشیں سلکاری بکن۔ اے چون بیتا آخر؟ گوشتی واجہ ترا کہ باور نہ کن، ایندگہ میر و امیر اے ہوں سرپد انت، تو اشاں جست کن۔ بزاں اے درو وتی شور و صلاح توکا آو، ٹہینتگ انت۔ اشان واجہ جست کنگ بی۔ اشان گو واجہ بادشاہ صاحب بالکل ہمے وڑ۔ تئی کہ استیں محل ءَ روچے مردمے پترتا در اتکا ما چم ود دیتا۔ بادشاہ ءَ گو کہ بھئی لشکر ہمیدا منزل کنے۔ ما اے جنکا منا پولنگ کتا۔ من بلائیں مطلب جنگے کٹتا پیداکاں، بلے اے جنکے کرتوتاں منارا سک خراب کتا۔ چکانا لوٹائینتی وتی دوئینانا، بچکیں چکانا۔ چک واجہ اتکاں۔ گوشتی شمے گوہارا چوشیں چوشیں کارے کتا اے وڑیں۔ ما اشانی گوہار براتاں گو مارا یقین نہ کن کہ مئے گوہار چوشیں، ہو، چوشیں کارے بکن۔ چی نا بابا۔ گپ تچکیں۔ برے کشے بیارتی، اونانی رودیا کنے بیارے، من تنگانی نیم وتی لشکرا دیما براں، دیم پہ میلہ رواں۔ چو من نہ رواں۔ بادشاہ غیرتا جاچا۔ اے واجہ شتاں، اے شتاں ہمودا دیم پہ جنک نیما دوئیں برات اودا رستاں جنک کو اے براتاں تو نہ۔ آ درا دیما دست چو ککائی بغیر بدار بلے بیتاں۔ چیش انت کہ اے برات یکدم دگہ وڑا مرچی جنکا جست کو شمارے پہ گوشتی گوار مارا کہ استیں چوشیں چوشیں اطلاعاتاں گپتگ کہ تو اے وڑیں سلگتی کتا، پتا را داتا تئی سر قلم کنگا۔ یعنی کہو کہ من چوشیں کار نہ کتا۔ منی مطلب غیرت و منی ننگ و منی سرا، مطلب منی سرا انگتک نریں مگسکے نہ نشتا، مردیں وتی جاگہیں۔ اے گپ ء من سوگندا وراں، شمے سر ء سوگندا، شمارا چہ منا کس دوست نہ بی۔ شمے سر ء من سوگندا وراں کہ من چوشیں سلیں کار نہ کتا۔ بلے باور کنوک نی، بلے برات مجبور بیتاں گواریں۔ گوشتی کہ گڑا شر ما ترا ما بریں، یک جنگلی ء جاگہے یلہ دئیں، ترا کشگا مارا تو شات بوگا نئے۔ بلے نی ایش انت کہ پت وار چو وڑا کہ پتا جب تک تنا وھدی کہ تئی ہون آرگ نہ باں، او چوشیں مطلب من دیما منزل نہ کناں۔ ہو۔ ایشاں واجہ گوارا اردا چیں چانپے گوار بو دی جنگل ہیل دے، گوشی تو نی ہلکو ملکاں چیں درا برو۔ تو نی ادا منند۔ اے جنک واجہ در اتک۔ جنک نی بزگ بزگ بی ہمے گیاباناں، جنگلاں، برات اودا شتاں پسے رایا کشتے و پسا رودارا ہون مان کتے اتکاں۔ چنار داتے پتارے زاگو کہ چوک ما کشت، وتی جنک ما کشتا، شی تنگتاں وارت۔ وتی منزل کو شو ملکا، جنک نی بزگ ہمے جنگلا در پہ دریں۔ اے سیدانی رما، چیزانی رما، آسکانی رما گون کپتا، بچ و پوشاک ہم درت و ہلاس بیتا، نی ہما ستر کنگ واسطہ ہما داری تیشنتے کہ درچکی تاک و کار و ہمیشاں کہ گلاشی۔ نی واجہ ہمے وڑا گڑا چایا بورے واجہ۔ گڑا نی بزاں اے جنکاں ہمے وڑا پند براں جنگل پہ جنگل دگہ بادشاہی ء وتی ہلکی ء سدی سر کشے۔ وقت گوزان بیتا ہما بادشاہ ء چک چو مئے وڑا شکار ء اتکگ۔ مطلب جنگل ء شکار ء اشاں شکار مکار کتگ اتاں و جنک ء چارے مطلب لشکری و مردمی کاریں جنک چارے من و ستر نہ آں۔ جنک ہمودا بلاہیں بڑے استاں، زرکئیرے ہمشی سرا درک برزا درنگ بی۔ بیا بدبختی وتی پترا ہمدا پچ بکنے ہمے بڑے چیرا کہ برزتر و سایگ تریں۔ اے کہ پبو مردم کہ مطلب تئی سامان وغیرہ آنی آرگا بادشاہ چک چم برزا کپتاں، یہ جنکے برزائیں۔ ستر بھی نہیں۔ بادشاہ عقل کو چی مردمانا۔ گوشتی پترا چدا چست کنے و لڈ و بار کنے کہ دیم ترا برے ہما آ دیما برے۔ حیران بیتن چو چون بی۔ جو بادشاہ چک پرزندے حکمے آ درو رعیتیں کاراں۔ گڑا واجہ نی ای کہ لوٹ رانتا جنکا کہ ای شے مطلب راگ گتاں کمو بادشاہ چکو ہمینگو چو دیر دیر کن چکر لگایا۔ جنکا دی مرد شتن جنک ایر درشو۔ درشو جنک گاما ترندیں کہ دیرے ہمیں جنگل آئیں۔ ای بچکی دومبا چٹے چٹے بلے جنک شو، جنک شو بلے ای جنک بچکی دل تباہ اتکگا۔ بچکی دلا لگتگا بچکانی۔ مدام اتک ہمینگو ہمے علاقہ انت کہ ورگ و مرگ رید جنک، ورگان زیری و تشیرو۔ بچک ء دست نہ داں۔ بچک شود ہمے علاقہ بلکے استا۔ بلک کرا کہ بلی، چوشیں چوشیں جنکے منا بے راہ دوستیں۔ نوں من گوشاں ما اشیا وتی نزیک بکناں، بگرانی۔ گڑا تو منا توجیلی بزات گوشتی، تو چونکاں، تو کہ ورگ رو دیگا ئے، اے جنک، اے جنگل ء بوتا، اشی گام، اشی جان، ہمے جنگل ء وڑا ہاں۔ اے جو جنگلی، مطلب، ساہدارا، ہما چوش انت کہ تونگریں، ہماہانی وڑا، ہماہانی رپک و ہنرانی وڑا تچی سبکیں۔ تو اشیارا سوریں ماہی بدے پہ ورگا۔ بلکاں بھی توجیل دا۔ اشیا وجہ ہر رو بو ہمے سوریں بائی بوئر کنا کو جنک نی ورگیں جنک نی۔ شرب بیت نا، آو نی جنک۔ جنک کہ پزور بھی پاداں گن نا۔ گے وجہ تتک نکو۔ ٹکرے واداران تتک نکو بچکا گے۔ بچکا گے گوشتے، بچکار گوشتے کہ منا یل دے، بچکا گو کہ نا من ترا یل نہ دیاں، من ترا ترا چہ دوست داراں و چوشیں آئیں۔ گوشتے من یبرے تی گوما گپا نہ کناں، تو برو پما پوشاک بیار۔ پوشاک و من تئی گوما دو پشتہ گوں نہ ننداں اپس سرا۔ پما الگ اپسے بیار، نی من گوں تئی ہمراہی کاراں۔ جنک بچک شو یا تی گوارانی کرا مدلا تی پوشاک پگے آتک۔ اپسے اوں آرتی گوں جنک کئی گدان گوراک کو برابریں۔ جنک اپسا جماز بو، جماز بو برتی ہمودا وتی محلا۔ بلے جنک مات، بچک ماتا چاری جنک، اشی نندگ و پاد آیگ، اشی روگ، اشی گپ جنگ، اے چو زانگ نبی کہ اے جنگلی مردمے نہیں۔ اے چو پورا بلا لوگ دپی چکے، رستگیں و درتکگیں مردمے۔ جنک مات نی شکویں۔ بچک وجہ دل اتکاش سرا۔ گوشی ما اشی گراں۔ ما اے جنکا گراں۔ مات کرا گپے کو، مات آ گو کہ شر من تی پت گوما گپ جنیں۔ مات شو کہ بادشاہ کرا کہ بادشاہ، اے بچک میں چوشیں گپے جنگے۔ گوشتی بچکا وتی ہوش گار کتا۔ من بادشاہیاں، من چون کہ استیں سر وت پہ وتا نشاری زیراں، اے میر و امیر، اے ملک و دیاتاں منی چے نام پش کپی۔ من بزاناں کئے۔ گوشتی بادشاہ، اے جنک چو گندگا چیزا خاندانی مردمے۔ گوشتی خاندانی مردم خاندان باروا نہ گوشی وتی۔ جنک نی بزگ ترسا نہ گوشگی کہ پت دیما مرتا۔ نی پت ناما بگی وتی قصہاں بیاری پولنگ بی۔ نی پمشکا جنکا وتی ہما رازارا راز کتا۔ نی وجہ گڑا بچک نی بھی مجبوریں، آخر اشی خاندانا چون در بگیجاں۔ بچک شو بلک کرا۔ گوشتی بلو، اے وڑی مسئلہ یے من گتا۔ گوشتی اشی توجیل ہوں منی کرا استیں۔ ارے چو؟ گوشتی بس پریشان مبی۔ تو وتی گواراں پرما کہ تئی گوار بلے ہمیشی گوما دوتکی لیب کناں۔ وتی گواراں بگو، بچکیں دوتکا شما وتی بکنے و جنکیں دوتکا ہمیشیا بدیے و اے دوئیناں سانگ بدیے۔ و سانگ دئیگا ساری، مطلب، مال، مطلب، لوٹگ بی نا، جنک نیما چہ کہ من اینچو مال لوٹیں۔ اے مال لوٹگا چہ زانگ دن کہ اے میر و امیری چکے یا بادشاہی چکے، ہمینچو مال لوٹے، گڑا ہمشی قد و کساس زانگ با مالانی مطابقا۔ شاں وجہ انچو کوئی دوشی گواراں پہ وتا بچکیں دوتک گچین کتاں، آئی جنکیں و سن سانگ بندی کو سیر واسطہ، ہبر بندی رند سیر واسطہ، سیر واسطہ نیشیا۔ ما بلوٹ تو چیچو مال لوٹے، ایشیا جوانا چو بادشاہانی وڑا نہ۔ بادشاہی مال لوٹتا۔ انچو، انچو، انچو مال بد۔ او، اے انچائیں جنکے نہیں، او بادشاہی جنکے۔ شو وتی پتارا، مطلب، پت مردمانا راضی کتی، بھئی، اے چو بلاہیں مردمی چکے، شہ اے وڑا درگیجگ بیتا۔ خیر، پت راضی بو۔ اے دوئینانی سانگ بو۔ شانی کہ سانگ بیت، سانگا رند اللہ پاکا شانی سرا رحم کو، شانا سئے پرزندیں چک دا، سئے بچکیں چک۔ نی ہمے جنکا بی، نی وہد و پاس گوزان بیتاں، روان بیتاں۔ جنک کو ہمے بچک سک دوستاں۔ ہر روچے جنک کہ ہمے مرد ہمے سر کہ جنک کونڈا پٹگا ایتی، و ہمے دک سمارگا ایتی، گڑا جنک کہ ارس تالان بیتاں۔ گڑا مردا جست کو کہ جن تو پرچا گریوگا ئے؟ گوشی منا چہ یاد اتکا۔ نی مردا غوت کو کہ منا تی گپا بگو۔ گوشی منا تی پت و مردم یاد کا۔ گوشی تی پت و مردم کایاں؟ جنک کئیں گو آنکو بلے تی قسم ادا چوشی کو آئی کو جنکا مننے۔ گوشتی من بیا کہ تو چی ئے؟ منی پت تئی چتو مستریں کہ استیں بادشاہے، ما ہمائی جنکاں، منی سرا چو چو قاضی ءَ چنا الزامے جتا۔ نی ما اے وڑا درپدری ءَ دانکہ ادا اتکگ ءُ سر بیتگاں تئی لوگ ءَ، مطلب تو منا جنگل ءَ چہ آرتا، وتی لوگ بانک کتا۔ سجیں وتی سرجمیں ہما قصہ ءَ وتی بیان کو۔ واجہ نی ایشی ءَ گو کہ من ترا تئی پت ءُ ماتانی کرا وتی بے گناہی ثابت کنگا ترا براں ہمودا۔ تئی گوما باز ناانصافی بوتا، تئی گوما باز ظلم ءُ جبر بوتا، ترا من براں ہمودا۔ بچکا واجہ قاصد پر کو، ولنا ہما شاہارا کہ ما گوں وتی چکاں، وتی مردماں آیگایاں پہ تئی مہمانیا۔ تو نہ گوشتی کہ تئی جنک من گون ایں۔ وتی مہمانی آیگایاں۔ شر، اے واجہ اشی مہمانی ءَ در اتک۔ چوش انت کہ مہمانی روچ ہما کہ بی، بیا بہت شومی پدا جنک کہ اے بادشاہ را جنگی بگر۔ اے بادشاہ را کہ استیں جنگی آ کہ گے۔ اے بادشاہ گو کہ ما آ قاصدا را مطلب را داتا، نی بادشاہ مئے انتظار ایں۔ تو چونکاں جنین چکاں زیر، یکیں مستریں چکاں من گوں وت براں گوں جنگا و تو ایشاں زیر۔ تو برو دیم پہ ہما ہلکا و مکان۔ گوشتی نا من نہ رواں۔ اے تو من نہ رواں۔ گوشتی تو برو۔ قاضی و اے منی قاضی و وزیر تئی ہمبراں۔ گوشتی نا، ایشاں ہم ہمبراہ نہ کناں۔ چہ پیسرا منا کسے ڈکے جتا انچو سال ما چین بوتگاں، تو پدا منا ہمشانی ہمدا۔ گوشتی آ تئی پت قاضی و وزیر بیتگا، منی قاضی و وزیر پہ ما سک شراں و جان دیاں شر۔ گڑا واجہ جنک مزنیں پریاتے کو کہ منا گوں شان دیم مدے۔ شانی مارا منا ساریا وارت، نی منا ساد کراں ترسی۔ بہرحال گڑا بچک گیش بی، اشان واجہ لشکری کو، مولدی کو، کاری کو، راہ داتاں، چٹتاں۔ سفرا شتاں ٹکری راہ قاضی آو وزیر وت موتاں پدا ایشان شور و سلاہ کو کہ اے بادشاہ کہ اے قومانی گوں مڑگا شتا، اے قوم سکیں خطرناکیں قوم۔ منا نہ لگی اے بادشاہ چک مطلب واپس بیت۔ بیا ما تو جنکائے گریں ہمودا زوال کنیں۔ شاہ نیت غیر بو۔ غیر بو اے جنک نیما ہمودا شتاں دوئیں۔ کہ جنک تئی مرد نے ما دوئیں نہ تو کہ یکی گچین کم۔ اکثر تو گوشتی چو نبی۔ نبی وجہ شانگے۔ انگو آنگو مزنیں شور شینی بی، جنگ و جھگڑائی بی، کوکار و سلواتی بی، شان یک چکی کشت۔ گوشتی مرچی تی من یک چکی کشتا، اگاں تو نہ منت، مئے گوما تو راضی نہ بوتے، یعنی پاک دامنے، تو راضی نہ بوتے، دومی چکا ما کشی۔ برتشن کنٹ کوجا، زندگی شپ بی، دوبارہ پدا اتکاں۔ ہمے کہ پما یکی گوما تو استیں، وقت وابی بکن، چیزے بکن، مئے دوئینانی گوما، جنکا نہ من۔ جنک نی گریے بزگ، بے وسیں۔ مردم گون نے، چیز گون نے، مرد گون نے۔ دومی چک کشتے۔ گوشتی، نی چارے دگہ وڑ و پیم نی، نی جنک ما کشے، جنک مرد کرا حال دا مارا چشیں کن۔ اشان وجہ جنک کشگ منصوبہ بنائیں تو جنک در شو۔ جنک درات، جنک درات کجا؟ جنک درات سرگرداں، سرگرداں، چشیں نہ شو۔ دیر بلکی کرا۔ بلکار گوشتی کہ ما تئی مہمان آں و ہرچ کارے من تو کہ من پرمائے من کناں۔ گڑا بلکا گوشت کہ منا تئی کار ضرور نیست، بلک من تئی پسان باں۔ منا جوڑی جن بچکی پوشاک بدے، من تئی پسان چاریں۔ واجہ اے بلکے، بلکا پسان کو کہ شریں پسان چارینی مفت پہ مفت۔ ورگ و مان چو ورگ آں نگنی کہ مو پچاں گیشیں نگنی، پچاں شے واریں نگنی۔ گڑا واجہ بزگارانی پدا ہما وتی روچاں یاد کن گریب انت۔ اودا مرد ات، اے قاضی زی پدا واپس شتاں کہ جنک تتکا شتا، شتاں گوشی کہ بیا تئی جنکا وتی دیم، تئی چک کشتگاں تتکا جنین ء بزاں۔ چو چون بی؟ گوشی با بی، اے وڑا۔ ہمے وڑ بیتا۔ بلے مرد ء جست و پرس کو، تحقیق کو کہ مولد میولداں گو جنک سک پریشان بیتا، مدام گریوگا بیتا، غمگین بیتا۔ ما گپے نہ جتا گوں ما کہ گوں ما چی بوگا ایں۔ بلے سر وقت اگاں بچکا زانت کہ اے قاضی ء چوشین ء وڑے کتا۔ وڑے کتا ایشی کشی وتی زہمار قاضی ء چوشین ء سرار سست۔ کشت وتی قاضی چہ۔ گڑا گوشتی کہ لڈ و بار کنے بریں ہما بادشاہ ہلکا۔ شتاں واجہ بادشاہ ہلکا، ہمودا سر بوتاں۔ بادشاہ مہمان بوتاں، گپ و ہبر بی۔ گوشتی، بادشاہ، منا قصہ اشکنگ سک شوق ایں۔ ای جنک قصہ کاری ہوں، قصہ آرگا سک بلدا۔ آئی جنا زانتگتی۔ زانتی من جنین کہ ہمے گپا اش بکن لازماً اگاں یلکانی توکائیں کئیت۔ نی گڑا گوشتی، بادشاہ منا قصہ ءِ سک شوقیں، تئی ہلک و دمگاں اگاں شریں قصہ گوشے بیتیں، انچیں قصہ ءِ منا بگوشی کہ من چدو پیش ہچ نہ کتا، منا متاثر بکن، من آئی ءَ دنیا و جہان ءِ سور و داد و دہش دیاں۔ حالا پرین۔ بادشاہ ءَ واجہ جارچین راہ داتاں، حال پرینگ بو شہر و ہلکاں کہ بیا چوشیں چوشیں بادشاہ اتکا، اے بادشاہ شریں قصہ یرکا کہ بشانی، آو امیر بی۔ حال شو شو داں کہ بلکیں ہمودا لوگا ہوں سر بو۔ قصہ گوشت درو جمع بوتاں، جنکا گو کہ بلی من ہوں رواں قصہ ءِ بادشاہ ءِ دربارا گوشاں۔ اے تو چون؟ تو کجا قصہ ءِ تو پس چاریں؟ نا بلی من گوشاں۔ و ہرچ مال و دلوتی منی قصہ کہ شر بی، ہر چی کہ منا رست، درو تئیاں۔ بلکوں گل بی۔ قصہ و جنک سنائی منا چی؟ شاہ واجہ رمب و ریچ کو شتاں ہمودا۔ قصہ گوشی بندات بی، ہر کسا قصہ گو بادشاہ تبا نیات۔ آخری آتک ہمے جنک، جنکا وتی نقاب جتا۔ جنکا قصہ بندات کو کہ چو چو بادشاہے بیتا، بادشاہ دو بچک و یک جنکے بیتگاں۔ اے گڑا قاضی ءَ کیا وزیر ءَ اشرا الزام جتا، پورا ہی وتی ہمے قصہ ءَ بیان کو، داں کہ آرتے مرد قاضی و چشینانی سرا وتی چکانی کشا گو تچک درائیں قصہ ءَ بیان کو۔ بیان کو گڑا دیوان توکا ہما جنک پت کہ بادشاہ گوشتی، کجے منی جنک؟ ایشی بھی قصہ فہم۔ آ شیمی بچکیں چکتاں، اشاں کہ سنگ گوانک پر کو، کجے مئے گوار؟ اے مردا گو کہ کجے منی جنین؟ کوکا تکو گوشتی منا، منی گما اے گوڑ بیتا۔ ہما قاضی و چوشیں کستیں ہمے دیوان ءَ نندوک اتاں، بادشاہ پاد ءَ زمار کشتی دنیا سرا سست۔ تو اے گوشتنت۔ درو سجیں کاندان خوش و خوشحال بی نشت و جنک ءِ پاک دامنی ءِ سجیں ہلکا برمش و شور بیت۔ قصہ ہلاس۔